ڪونج، او ڪونج. او ڪڄاڙو راڻا. هيڏانهن اچ، هيڏانهن اچ، جلدي آ. اي هائو، هائو. اي جي ڪڄاڙو. ڪونج، ڪا مهل ٿي آ، چانهه ڪونه کڻي آئي آهين، هان؟ ناراض آهين مون کان؟ اي راڻا. اي چانهه ڪاڙهي اٿم. اي آئون ويجهو ٿي کڻي اچان توهجي لاء چانهه. اي جلدي کڻي اچ. مٿي ۾ ڏاڍو سور آ، مٿو ڦاٽي ٿو ڦاٽي. چانهه جو عادي ڪري ڇڏيو اٿئي نه. جلدي کڻي آ. اي هائو راڻا هائو. اي تڪڙ ڇا جي ٿو ڪرين. اي ڪهڙي اڄ توهجي شادي آهي. هي فون ڪنهن جي آئي آ؟ هلو ڇا چنيسر جي اها مجال جو ماڻهوء کي ڪٽي سٽي پاڻ سان گڏ کڻي ويو آ؟ اها مون کي 100% خبر هئي ته اهو چنيسرو ٽرڙو ڪا نه ڪا حرڪت ضرور ڪندو، ڪريل حرڪت ڪندو، اها مون کي خبر هئي. همراهه سڀ ڪم ڪار تي هليا ويا آهن، تون فڪر نه ڪر. فورن ٿو اچان. اي راڻا، اي چانهه. هاڻي چانهه کي کڻي ڇڏ، ناهي نصيب ۾ چانهه. پهريون اهو مسئلو حل ڪري اچان، پوء اچي چانهه ٿو پيان. اي ڪڄاڙو ٿيو. اي ربو، اي ڪانڀو، اي رمضان، اي اي هور راڻو خان وڃي پيو اڪيلو اڪيلو اي چنيسر تي حملو ڪرڻ، اي هلو. اي ربو، اي نبو سچو آ، اي وارو ڪيو جلدي هلو، اي ڪو نقصان نه ٿي پئي راڻي کي، اي هلو هلو، اي وارو ڪيو هلو. اي جهٽ ڪري جيپ ۾ هلو ته ان راڻي خان جي پويان هلون، ڪٿي راڻي خان کي نقصان نه ٿي پوي. اي هلو ڙي وارو ڪيو، اي هلو هلو، اي اچو، اي ويهو ويهو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.